جنرال فيليبوس ولد يوحنس تግራይ ገብቷል حراي تبل ኣለኻ مسام كبابي خزلو سريع خايخا تدحن دم ناي تغاروسي بحارج كتكا ببان كتكا አንጻር ትማሉ ዝሞቱሉ ትግራዋይ ዋጋ ዝኸፈሉ ህዝብ ትግራይ afta ሃይማኖቱን ዓኒና afta ፖለቲካውን ዓኒ ከመይ ይኹን ኤርትራ ትግራይ ያ ትግራይውን ኤርትራ ያ ኣብሉ ላውነት ሓው ገለ ሃገር ገለዚ just ignore that part ትማሊ against ትግራይ እንትኾን ተሉ ትውገድ ተደማሚርና ኢና ሕዋቲና ሓደ ኢና ክትብል ከለኻ ከዳ but there is no special ሕውነት እቱ ፖለቲካውም ነፋሒቶ ኩሉ መርገጽም ነፋሒቶ መዝፈን ጀምሯል ባህር ያለ ዘይቁንዕ ጸሎት ዘይቁንዕ መልሲ ዝረኽቦ ማለት እዩ سلطنن وفنتا غيرهم ولا حتى اي احمد درادر بيكم زي ابتا ملاي تعقبوا لكم كمي غير كادي حطمي هلا نهز نغربيت اخلتهم እንጀራ ዓለም ብልዓ ኣድኩ ሓቀኛ ነጊረኩም ከ ማለት ሳልሳይ ራብዓይ ክፍሊ ዶ ይበጽሑ ኣናርኪስት ልቢ ኤርትራ ሓስሕልና ተይልካ ተኽ ዝበለ መንገዲ ተኮይኑ ስርሕዎ በሎ ኣይተሰርሕን ቅድሚ ሕጂ እውን እንታይ ኢና ክንሰርሕ ጎተና ዘሎ ጽርግያ ናብታ ናይ ጌታቸው መንገዲ ከኣቱ ኣብ ቀልቀለሎ ኣብ አንድ ሃሎ ተገልቢጥ ወሳይ እዚ ጥዒ ይኮነን لعاتب عرضي انت قني ايتقرطمن ود ورده غنان هالوي من تخويني زقرطم من تخويني زي قرطم انتم سب فتيكم صليهم اوسعد تسرك خلاص مزحله ነገር አለው ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቀኒው ክብራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክት ስዋል እንደ ሓኒና መቸም እስኻ ከመለኻ አይጠፊኻ እንዲኻ ነምናይሎ ማዓንቲ ቪድዮ እንኳዕ ብድሓን መጻኹም አምናይሎ ማዓንቲ ቪድዮ ኣዝዮም ብጣዕሚ ደስ ዝብሉ ርእይቶታት ኣለዉ ካብኣቶም ከም በልኩም የስኻትኩም ካ ሰብስክራይብ ላይ ኮሜንት ሼር ምግባርኩም ኣይትረስዑ ኩለኩም ዝደሊ ዳይ አብርሃም ተስፋይ ሓወይ ጻሕፈልይ ሓንቲ ርእይቶ ላንድያ ንሳ ከም ብባይ የደሊ ማለት እዩ ንብዙሓት ሰባት እሲ ከምዚ ዳይለማ ወይ ካ ቦትልኔክ ዝኾነት ኮሜንት ዓይነት ክትኸውን ማለት እዩ I'm always intrigued by the programs you make. You hate so much Eritrea and Eritreans then. Why is it all of your programs nothing but about Eritrea? Hate is not good for your heart. Do you think anyone cares about fun? إلنا لما دتي. Okay. بزعاو فيسي نمنتهي تزاريب كايز لون نزلو. As far as I know, I didn't speak any word, any hate speech, any speech or part of speech that directly implies the meaning that I hate Eritrea or Eritrean people. On the contrary, what I'm doing is I'm preaching peace for those people who have hate and hatred in their own heart, and I'm doing without intermingling such non-biased attitude or ethical way to create hopeful environment and peaceful coexistence among the users and among the people. I'm doing this one. You are blaming for nothing, okay? This is my point of message for you. نعمل لهم عند فيديو حيزوكم كسجري. أخلت سلزغونة تاريخه مالتي. Let's continue. Welcome to Shidden Reacts 1. نغطل نبتي نشتلي يبزي أزلو حلكو الزغونة سبعي اسكندرية أسر بلو مزفن من دنو يما يقن يما يتصف نقسم زفنو ودسات علن درقم دقمو قبان هو يالن وياني مزفنو قررو انطرقو مزفنس قنجو مزفنس بوقو جن باهورو يتالن اي مريوچاچن አሁንም መጣለህ አንዴ ልክስክስ መዝፈን ጀምሯል ባህር ያለ ልብ በል ኢትዮጵያው ብቻውን ይጥፋ ይጠፋለው ካለ ቅድም ሕጂ ዓድ ሃሎ ትነብር ኣቦና ኣይሉ ይጽሊ ነይሩ ንህዝብታት ከይዱኻ ኣኪቡ ማለት እዩ መከሮኦም የርክቦም ነይሩ ሕጂቶም ደኒኖም ዝነበሩ ህዝብታት አንታ ጎይታይ ማዓረይ ጸሎትና ሳይትሰምዓና እንዲኻ ታይድና በዲልናካ ታይድና ጌርናካ ኢሎም ንፈጣር ብውሽጦም ጸልዮም ነይሮም ይመስለኒ ሓደ መንገዲ ቶም ሰባት ይጸልዩ ነይሮም ታ ዓይነት ጸሎት ሓቀኛ ጸሎት ተኻልኣይ መንገዲ ንሱ ናብ ኣቦና ትነብር ኣብ ሰማያት ናብ ትነብር ኣቦና ተባሂሉ ዝተጸልየ ጸሎት ኣብ ዓዲ ሃሎ ናብ ትነብር ኣቦና ኢሉ ጸልይዎ ስለዚ ቀጥታ ተመሊሱሉ ዘይቁንዕ ጸሎት ዘይቁንዕ መልሲ ዝረኽቦ ማለት እዩ ናብ ከምዚ ዓይነት ዕቡድ ዝኾነ ስራሕኻ ወዲቑ ዓሚ እንታይ ኢና ኢልና ነርና ንዓመት ያዝ ዓብድ ስለ ዘመን እምኒ ድርቢ ይዝባሃል ነር ተባሃላ ርግጽ ብዝኾነ መልክዑኻ ኣብዚ ወዲ ሳዋ ሽኮርዶ ገለ ዝባሃል ሰብ ትርእይዎ ማለት እዩ ኣዝማሪነ ኢሉ ይዛረብ ሞ ብጣዕሚ ዘስሕቕካ ማለት እዩ ከማኻ ዝበለ ዓሻ ገልጣም ዝኾነ ሰብ ርእየ ፈልጥና ብሂወት እምቡዋ ከመይሉ ሓደ ክንገለ ዝኾነ ሰብ ዘይኮነ ስራሕ ይሰርሕ ዓብዪ ኢኻ ዝኾንካዮ ቀሲልካ ረዳእና ንሕግዘካ ቀሲልካ ተዛረብ ከም ሰብ ቀረብ ሓሳብካ ግለጽ ኣታታዩ ተው ስቱድዮ ኮይንካ እንታይ ዝባሃል የዓያዕ ምባል ናይ ኢኮ ቮይስ ዘሕረቐካ እንታይ ዝባሃል አንበሳ ዝቕየረካ ዘሎ ገና ዲኻ ናይ ህንዲ ፊልም ርኢኻ ይወዳእኻን ዕበ ጦር አዛዥ ጀነራል ፊልጶስ ወልደ ዮሐንስ ትግራይ ገብቷል ትግራይ የገባበት ምክንያት ደግሞ ከቲዲኤፍ ጋር ከትግራይ ሰራዊት ጋር ሆኖ
አንድነት ለመፍጠር ነው። የኤርትራ ሰራዊትና የትግራይ ሰራዊት አንድነት እየፈጠረ ነው። ግን የታደሰ ወረደ ቡድን የተወሰነ የትግራይ ሰራዊትን ይዞ መቀሌና መቀሌ አካባቢ ያለው የትግራይ ግዛት ላይ ከፌደራል ወታደር ጋር ሆኖ ወደ ሰሜን ለመጓዝ ዝግጅቱን እያረገ ነው። እሺ እንታይ ክገብር ይሒዙ ዝጓዓዝ ዘሎ ማለት እዩ ክዛረርቦ ድዩስ ወይስ ካልእ ሓሳብ ክገልጽ ማለት እዩ ኣትዩ ድዩ ዘሎ ሓራይ ትብል ኣለኻ ንሕና ሕጂ ከምዚና ንዓኻ ምንጭ ጌርና ንዓኻ ጥራሕ ይንዛረበን ኢና ሽዑ ግን እቲ ዘለኩም ዕላማታት ሓደ ግዜ ዘሎ ሕንክርክር ዝበለ ሕጂ ናይ ምትሕዋስ ዘሎ ካልእ ርክባት እውን ድሕር ዳሊ ኮይኑ በዓላቶም ክሳብ ዝዛረብዎ ብዜና መልክዑ ሽዑ ሒዝና ክንመፂና ማለት እዩ ከም ሓበሬታ ዝተዛረብካያ ዘረባ ትክክል ተኮይኑ ሽዑ ክንመዝነካ ኢና ማለት እዩ ንፅርቲ ዘረባ ናይ ኤርትራ መንግስቲ ሲ ሰላሚና ንደልዩ ስለዚ መፀካ ዘይኮን ተዘይውለካ እውን ንስኻ ክትከዲዩ ዘለካ ናብኡ ምክንያቱም ሕቶ ኔካ ይተጠፊእካ ኣለኻ ወዲ ስለዚ ምሳብ ከባቢኻ ዘለዉ ሰሪሕኻ ኢኻ ትድሕን በቃ ውግዕኻ ኢኻ ትድሕን እንታይ ንዕኡ ጥራይ ዝመፁ ዘሎ ሓደጋ ዝረአየካ ንባዕልኻ እኮ ሓደጋ ኢኻ ተሸሚምካ ኒኻ ትጠፍእ እኮ ኢኻ ዘለኻ ወይስ ምዕራብ ትግራይ ናተይ ኣይኮነን ወይስ ተፍቸንዳ ዘሎ ህዝቢ ናተይ ኣይኮነን ኢልካ ኢኻ ትሓስብ ናይ ኣብይ ግልፂ እዩ ምዕራብ ትግራይ ክበና ድሌት ይብሉ ሓሳብ እዚ ማለት እዩ ተዘራሪብካ ኢኻ ትድሕን ዝብል ኣይፀላእኽዎን እስከባቢኻ ዘለካ ዝርርብ ጌርካ ኢኻ ትድሕን ዝብሉ ናይ ፀላእኽዎን ተሓሳቡና እዚ ትክክለኛ ሓሳብ እዩ ማለት እዩ ጎበዝ እዩ ባይዘ ወይ ካብቶም ዝሪኦም ዋላ ሓደ ሰባት እውን ባዕሉ ፅቡቕ ዘረባ ካብ ዝዛረቡ ሰባት ሓደ እዩ ሓቁ ድማ እዩ ትዛረቦ ዘሎ ቃል ትክክለኛ እንተይ ተዘራሪብካ ኣይትድሕን ጥብረት ትፈጥር ትኽእል ዲኻ ወ ትኽእል ሕጊ ተፍቂዱልካ እዩ ግን ኣብ ክልተ ሕጊ ኮይንካ ሕጊ ንባዕሉ ጥሒዝካ ተኮይኑ ይሽግር ትመፅእ ማለት እዩ ፅቡቕ እዩ ደም ናይ ተጋሩሲ ብሓርጭ ክትካእ ብባኒ ክትካእ ፍዑይ ሲያስካ ካብ ታሕታትነት ገለመለ ክደ እዚ ፅምዶ ሲ ኣብ ኤርትራ ከይበፅሕስ ኣብ ትግራይ ከነምኩኖ ኢና ዝተሃንዲዱ ዝመፅእ ዘሎ ሰራዊትና ኢትዮጵያ እዩ ዝብሎ ሞ ወዳ ኩናት እኮ ሰላም እኮ ይኮነ ኦልሬዲ ፕላን ስትራቴጂ እኮ ይነግሩና እዮም ስለዚ ትግራይ ደጀን ኩንለይና ዓይ እዚ ድማ እንተዶ በርገድ መሐመዱ እንተደገለ ኢሎም መፅኦም እሺ ምስ መንግስቲ ኢንቴግሬሽን ፈፂሮም በዚህ አይነት ገይሮም ምስቶም መድመይቲ እብነት ፀልእዎ ዘለዉ ዝቃወምዎ ዘለዉ መንግስቲ ኤርትራ ስሒቡ ዘውቃዕና ምስ ዓሪፎም አንጻር ናይቲ ዓዲ መንግስቲ ኤርትራ ይኸደለዉ ኢልና ጥራይ ኣይኮንና ንሪኦ አንጻር ትትማሊ ዝሞትሉ ትግራዋይ ዋጋ ዝኸፈሉ ህዝቢ ትግራይ ዝበኸይሉ ህዝቢ ትግራይ ሕዚ ኣብ ማእኸል ጠጠው ኢሎም ኣለዉ ኢልና ንሰግዕ ህዝቢ ኤርትራ ዋጋ ከፊሉ ሃገር ዝገበረ ዓዲ ንበል እሞ ሕዚ ንምዃኑ ስግዓተይ ኣነ ፅባሕ ንኮ ይበል እሞ እስኪ ብሓቂ ድዩ መንግስቲ ብልፅግና ምስ ኣብይ ኣሕመድ ተላፊኖም ገለገለ ገይሮምስ ኤርትራ ኣትዮም ዘሚቶም ንኤርትራ ንጉስ ንመንግስቲ ኤርትራ ወላ ኣነ እኳ ስዊደ ዝግረም ፀኒሐ ማለት መልእኽቲ ጳጳስ ስለ ዝኾነ እዚ የቋረፅክዎም ተራዳዲ ናይ ደስ ግምት ማለት እዩ ዓብይ ሰብኣይ ስለ ዝኾነ እዚ የቋረፅክዎም እምበር ትዛረብዎ ዘለዉ ነገር ትክክል ይኹን ኣይኹን ብዘይገድስ ቀጥታ ንዕኦም ዋላ ሓንቲ ዝውክሎም ነገር ኣይኮነን ምክንያቱ ኣብ ዓድና ትግራይ እንዳረኣናዮ ብዙሕ ነገር ብዙሕ መስገደላት ነቲ ሕብረተሰብና ዝተዋህቦ ዘይተፈትሑ ቃል ግድላት ኣለዉ ኣብ እምነት ክኸውን ይኽእል ኣብ ቤት መፅሓፍቲ ክኸውን ይኽእሉ ኣብ ገድላት ድርሳናት ዝበሃል ሕቶታት ክኸውን ይኽእል ሰሪሕ ንኸይበልዕ ንባዕሉ ዕንቅፋት ዝኾኑ ብሲኖዶስ ደረጃ ተኣኪብካ ክትፈትሖም ዝኽእል ክኾኑ ይኽእሉ ህዝቢ ሰይጣን ዘምልኾሉ ዓዲ እኮ እዩ ዘለና በቲ ሓደ ወገኑ ማለት እዩ ዘምልኽስ ኣብ ማእኸል ክርስቲያን እንዳሃለዉ እሶም ጳጳስ እዮም ካብቶም ጳጳሳት እውን ሓደ እዮም ኣብረሮም ዝበሃል ሰይጣን ብቕንዕና መዓት ሰይጣን ፀዊዕልኩም እየ ማለት እዩ ሕድሕድ ትግራይ ኩሉ ከተማ ሰይጣን ኣባ ዘወሊዱ ኣባ ገለ ዝበሃል ዓደብ ዘለዎ ማለት እዩ ንሶም ነዞም ሰይጣውንቲ እዚኦም ተዘጥፍዎም ምናልባት ቶም ሰባት እውን ቶም ዝብልዎም ዘለዉ ሰይጣኖም ክጠፍአሎም ይኽእል ነይሩ እዩ ማለት እዩ ካብኡ ወፃእ ዝዛረብዎ ዘለዎ ግን ኣነ እንታይ ኢለ ዝግምት ዳሕራይ በቃ እንታይ ዝበሃል ናባልኩ ፀኒሐ ጳጳስ ኣውስትራልያን ኒውዚላንድን ዝብል ሓደ ግዜ እኮ ኣባ ሰረቀ ብርሃን ሕጂ ድማ ጳጳስ ኣባ ሰላማ ኣባ ይበሃል ባይዘወይን ጳጳስ ዋላ ሓንቲ ሽግር የብሉን ኣባ ሰላማ ብጣዕሚ ንሓዝነሉ ሓደ ቃላት ክዛረቡ እንተለዉ እዩ ማለት እዩ ሕጂ ቶታሊ ልውጥ ኢሎም ኣጌንስት ብርጌድና ሓመዱ ኸይዶም ብርጌድና ሓመዱ መፅኢትኩም ኢኹም ሂብኩም ኢኹም ዋላ ምኽሪ ተዝኾኑ እንኮ ፀገሚ ኣይምነበሮን ከይዶም ሕጂ እንታይ እዮም ገብሩ ዘለዉ ንበልሞ ዕርቂ ንግበር ገለ ምስ ትግራይ ንስኹም ዲኹም ዕርቂ ክትገብሩስ ወይቶም እንታይ እዩ ዝበሃል ኣብቶም ማእኸል ዘለዉ ሓቂ ተኮይኑሲ ቶም መንጎኹም ዝነበሩ ክልተ ሰባት ተዓርቆም ኢልኩም ፈታቲንኩም ዝነበርኩም እንታይ ኮይኖም ኣብዮምኩም ዘይተዓረቁ እንታይ ኮይኖም ይመስለኩም ተዓሪቆም ሽግራቶም ክፈትሑ ዘይከኣል ንምንታይ ይመስለኩም ኣባ ግደፉ ኣባ ንእሽትለይ ነታ ፖለቲካ ነቲ መንእሰይ ግደፉ ድሓን ኣብቲ ሃይማኖት እውን ዓኒና ኣብቲ ፖለቲካ እውን ዓኒ ከመይ ይኸውን ነገር
ኢሳያስ አግዒዶም አውሪዶም ንበልሞ የአምኑ ድዮም ናይ ኢትዮጵያ መንግስትስ እንደ ነፃነት ኤርትራ የአምነልና ወፀልና ኢሎም ድዮም ዝኣምኑ ህዝቢ ኤርትራ ኣብ ዓለም ካብ ዘሎ ህዝብታት ሓውና እዩ ኣነ ስመራ ዘሎ ሰብ ካብ ኣብ ዓዲግራት ዘሎ ካብ ማይጨው ዘሎ ካብ ዓድዋ ዘሎ ፈለየር እየ ናይ ንኺዳን ተሓቲትካኒ ማለት እዩ ኣብኡ ከይዲ ሕና ክፈዲ ዝኾነ ዓይነት ዘበጋግስ ነገር የብለይን ይሓዝን እውን እየ እቶም ከምኡ ዝገበሩ ኤርትራውያንስ እቶም ኣሕዋትናስ ከምኡ ምግባሮምስ እንታይ ዓይነት ስነ ልቦና እዩ ትህንፀት ርኢናዮ ግን ክሳብ ክንድኡ ከመይ ኢሎም ይጭኩኑ ትብል ካልእ ህዝቢ እንተኮይኑ እኮ ክተወራሩ ትጎያ ከም ሰብስ ሕና ክትፈዲ ትደሊ እዚ ግን እዊልካ እውን ዘይወፀልካ ቃንዛ እዩ ምክንያቱ ተወቃዕካዮ እውን ሓውካ እዩ በሱ ኢልካ ምስ ሸዋ ኮይንካ እኮ ዓጠቕጠቕ ክትብሎም ትኽእል ኢኻ ግን ናይ ባዕልካ ኣነስ ንዓኻ እየ ዝቐትል ወይ ንስኻ ንዓኻ ትቐትል ምን ምፋላ ይብሉ ናቹራል ሕውነት ኣለና ኣሕዋትና ኢና ኣሕዋትና እሱ ኢልካ ናይ ጉርብትና ኣይኮናን ነወገይ ዘለና ጉርብትና ኣይኮነን ኤርትራስ ዓፋር እውን ጎረቤት ኣይኮነን ሓው እዩ ተዋለደ እዩ ምስ ዓጋመ ዘሎ በቃ ሓደ ዘርኢ እዩ ኤርትራ ኬንያ ኣይኮነትን ኤርትራ ሱዳን ኣይኮነትን ኤርትራ ትግራይ እያ ትግራይ እውን ኤርትራ እያ ማለት ሽሚ ተባሂሉ ዘሎ ህዝቢ ዝመፀ እዩ እወ ንዓና ህዝቢ ትግራይ ልክዕ ከም ህዝቢ ናይ ሱዳን እዩ ካብኡ ንላዕሊ ይኮነ ካብኡ ንታሕቲ ይኮነን እዚ there is no special thing you know ኣነ ኣብዚ ናተይ መዕለቢ ኤርትራ ሃገር እያ ኣብ ልኡላውነት ሓው ገለ ሃገር ገለ እዚ just ignore that part ኤርትራ ልኡላዊት ሃገር እያ እንጂ ኣብዚ ፅቡቕ ዝኾነ ገደብ ዘለዎ መንገዲ ክኸውን ወላቲ ንሕና ንገብሮ ካምፔይን እውን ልዑል ጥንቃቐ ክህልዎ እዩ ምክንያቱ the last thing we want is ሕንፍሽሽ ክፈጥር ዝኽእል ፖለቲካ ምክንያቱ እዚኣ ገይም ሓውኻ ብጣዕሚ ፅቡቕ እዩ ሓዊ ህዝቢ ኢና ንብሎ ዘለና ብክልቲኡ but there is no special ሕውነት ወቲ ስፔሻል ትብሎ ዘለካ ናብ ፖለቲካ ክሰግር ዝኽእል እንተኮይኑ ሬድ ላይን ይሱ ፖለቲካ ኤርትራ ሃገር እያ ትግራይ ድማ ደልኩማ ትኸውን ዘለኹማ ክልልና ኢትዮጵያ እዩ ዘሎ ንሓዋርታይ ክትኮኑ እዮም ንትግራይ ዝምልከት ኤርትራ ግን ንጹር ዝኾነ ልኡላዊ ሃገር እዩ እቲ ህዝቢ ኣብ ኤርትራ ዘሎ ድማ ንትግራይ ከም ጎረቤት ሃገር እምበር ካብ ኣብ ሱዳን ዘሎ ወይ እውን ኣብ ጅቡቲ ዘሎ ፈልዩ ዝርአ ኣይኮነን ሕጂ ኣነ ፈሊኹም ረኣይዋ ፈሊኹም ረኣይና ይብል ነቶም ኣሕዋተይ እዮም ፈለየ ዝርአሎም እንተይፈለኹ ኣሕዋተይ ዝኾኑሉ ፈለየ ኣሕዋተይ ዝኾኑሉ መንገዲ የብሎም ተወዲዩ ፈሊኻ ክትርአኒ ኣይግባእካን ሓወይ ተኮይንካ እንታይ ክትፈልየለይ ኣሕዋተይ ድሕሪ ፈላለየ ይርአዮም እየ በቃ ኣሕዋተይ እኮ ኣሕዋተይ ኮንኩምን ክብሎም ኣይክእልን ብኣፈይ እውን ክብሎም ይኽእል እየ ተሓቂ ንሱ ስለዘይኮነ በቃ ክኸውን ኣይኽእልን ናቹራል ትሩዝ እዩ ትሩዝ ሓቂ ዘይፈርስ ንየማን ንፀጋም ንላዕልን ታሕተ ተበልካዮ ድዋዕዋዕ ዘይብል ብዝኾነ ይኹን ድማ ነጥቢ ከምዚ መፍለይ ክትረኽበሉ ዘይትኽእል ሓሶት ዘይኮነ ሓሶት ኣብ ውሽጡ ዘይብሉ እዩ ትሕውነት ማለት እዩ ሕጂ ንሱ እንታይ እዩ ዝገብር ዘሎ ንበሉ እንታይ ይገብር ኣሎ ኦኬ ሕውነት እንዳተባሃለ ፀኒሓ ምናልባት እውን ብጣዕሚ ስትሮንግ ዝኾነ ኮሄሲቭ ዝኾነ ሕውነት እንተተፈጢሩ ማፍቲ ማእኸል ሕውነት ድማ እታ ኣነነት ዝበሃል ነገር ኣለዎ ኣብ መን ጆርጅ ድራር ምናልባት እውን ምውሃድ ተፈጢሩ ሲ እዚ እንተቕሂሙ ሬድ ላይን ኢልዎ ኣብ ፖለቲካ ይሰርሕኒ ኢልዎ ሬድ ላይን እዩ ኢልዎ ገሊፅዎ ፅቡቕ ሕጂ ኣነ ከምዚ ማኣመንኩ በቃ ንሕውነቶም እኮ እዚኦም ዘይዳራዱ ማለት ንሕውነቶም ኣይኮኑን ግን ትሉኣላውነቶም በቲ ሕውነት ምክንያት ኣቢሉ ከይወረሶም ምእንታን ዘይዳራደሩ ሰባት እዮም እኮ መወልኩ ነይረ ትማሊ ኤጌንስት ትግራይ እንትኾን ተሎ ትውገድ ተደማሚርና ኢና ኣሕዋትና ሓደ ኢና ክትብል ከለኻ ከደኣ ሕልፉ ሓሊፉ ተመራሒ ይምራሕና እንትብል ከለኻ ከደኣ ሽዑኸ ሬድ ላይን ኣይኮነን ነይሩ محساو إخا مساخر حسد كويس له مالتي حسد كويس له سلاتي تحسد كحق على عنبري قد تفيت نفيت قلب قليل دوقع كذا له حجي يوتي خونا نزي مال لوجيكلي زي كون حونة نحردات حونة سي ريد لاين نحردات زخون كوينو مجمري أجميرو نسخات أحد قبل زلها مسيلكا فليت راينا ناي جورج دراد ولا تسرح على زلها تتلفوا على زلها جن تنسخان حصوت يلكا ولا نوع على تمسروت زلها صوم دو يكون ولا نسراويت كركب يقلته له نحنا خارجز أنيات سلزغونا تهزبي راح قرار بمو هاو بالحري إزمت نجر بعلو سلن فلطو حاون حاو تزت أنت تحيز خمسة سادر سلن فلت تنافقون كأسلو زلو بعلوها لجب كم زل سلن فلت رجز أنيات سلزغونا إنامبر زي قدفه أن فافرق أحد زي فلت صحيح هذا ناين بهالمنقدر هذا ناين دحركوين ما نمسب انتاي
نخجبر من أبي ينفر أبي كإذا ينفر يفلت الله مالتي فلتك أنا دلنا بقى كابزيس كتملت إلك خيط سعر أنا وكأني خد تل نقح راح نقح إكسبكت نجبر كتنقح لنا دسي ولا جن نقح مالتي لا ما يحردون ودي بقى تقول ده ودي تنسخات ولا زلها أفتح بوردر أفتح خلو بوردر يتحول نتي إيشو ما تصوم دخل أتايدا تنحبير كان مسرح انتي نختبني أنا نسخن حبير أنت تسرح خلا انتي تبني انتي كبكة سلم انتي كإمساق حبير خسرح حاوش لازخون كاد يكونن تاي وطاط زبلك ازول تاي تفرح It's just the same أنا كم عينة attitude يكلون نزلي أبز ميديا دما كم عينة سرح كنسرح هنا عندنا كالي ترف إسرائيل كالي ترف أرثوذكس نايا سماويان ناي تجارو إيلومسي أنت أخينهم كلهم أنت أخينهم تغيروا راح عن يوم توم الفلطم اللي كدامات ناي شعبية بعد 3 أوالات ما لما عند إسلامي راح أنت دحري كاثوليك دحري كنيشة دحري جزع مزع نتغير يوم تخدوا خم نفحيتو التفالوتك يوم نفحيتو كل مرقص يوم نفحيتو ني إيرترا مؤمن مالك ماي محقان مالك أمي كنقرأك نحنا للسلام دا تزاربنا دا خنعبلل على النمبر نحنا سي هزبنا تأمي خلو كمي غيركا دي خات أمي خلان نقربت اخلتهم كمي غيركا عب فقود الدابات عدم حران قلن معسكرات تدربية من كله نقول ندقن داوز إيرتراوي نعجز خاي إيرتراوي تقراوي نمنتاي بالإيرتراوي أفقودو سدت دا تزاروا سدت نخسب لومي تمال بعسات بليعم حواتنا زي تزاربلو واي الهزب إيرترا نهزب تقراي كساب كنت زي دبلو دلو واي نجر علم بالعقدكو حقني انا غيركم كي مالتي فيت كاخ تزاربك على حنتي تعوتي بالنيره وي بالنيره كمزي يبلالو وي بلالو بقى فيت حقك يا خنا علا دلنا نمبر كميلو تلوجك زي خونكو يكاتلك ازلا كميلو جن بقى تايز بالك نجبر دلينا زي كون نجرسي يخوني لنا خنا من اي نصعار مالتي يترف اميدياتات خيد كله انا عمد يبلهم سبات نيرم ولا نتي ميديا بروفايد دغبرو مالتي يزمرحو حتى خيترف صحيفه يدبوم نيره زيان لكم حتتن ندابلكم مالتي كلنا يبلكم ني خماته ما يكونكم انا مغنيات عام سلدي يبلهم دناقوري بتعاميم دناقور زفنفنو سباتيو سالساي رابعي كفل دي بصحو اناركيست امحارو غاطوط بلو نحنا خا منግስት ኤርትራ بماكلነት አቢሉ እዝኒ ሓባር ጽንዶ አበጊስወሎ بمجد اول سعيد دما زتفقد منግስት ዝፈቀደ ይድመጽ ካሊ የለን እስካን አሃን ምጻካ ሃለና ብዙ ክንደይ ውርደት ይነሩ ክንደይ ተወሪና ተፈልግና በሪዝን ግን እሱ ከም ንቡር ወሲና ኢና ንኸይድ ነርና ዝገብረ ለኻስ ጠፊና ይቆለን የናይ ተሐሱ ህዝብና ካይደኒ ሓቅሐሽ የቀሬታ ወለድ ህዝብ በቃ የቀሬታ ወሎ ብዙሕ ተዛረብ ከለኻ ብዙሕ ዘረባ ስለዝመርቆካ عرفت وصل ودا حوبي عرفت وصل قوي لغه حلف كاي ودا حوبي بزمن هايله ثلاثه اللي حركم تغيركم بزمن ملسكم بزمن دركم تغيركم بزمن حوحاتكم تغيركم حجي ግን ቦታ ይውል ቀደም ሰራህ ነው ይሮፈውን خديت 5 حجي ግን ቦታ ይውል ቦታ ውል ቀላላ ቦታ ይውል ወዳ حوبي نتوم تجارو جين بحث إسخان دكاترهم نحن أصلا زين رهوم لبتقرأي أبي أترى له طوي دبله لبي أترى حاسو حلنا تيجي كم تغزل لما نقدر توينو صحوا ولا راح طوي يا يبله كم زنا ما عند أنبر صحوا ولا متأجمي يبله عن سرحنا تأجمي بالكان مالتنا لبي أترى طوي وايد لا نسرح بصور نحنا أي تسرحن قدم حجون تاينا هنسرح قوتنا زلو ترجع اشتلي جن ماكينة زي تخدل أمره زي بقوله مالتي خم زنات كارسي كم عينة ترجع هنسرح نغير لما هنا تقلل زمن كم زي عينة الديزاين قوتنا زمثل زلو أسفلت قلة كنسرحنا بتعمس مرة خم أي حشر كم عينة تعيش وقت تقارن كه وهاي مع عمل لسكي بدالينا أو سعيد مخاون تراي كله توه على نجار الله أو سعيد فلتي خبز اليوم أو سعيد كسر خلانه مو على نجار الله نحن عليه فلتنا كلاتنا إيرتراويان نتاي كنقبر نتاي كنسرحان كم زلنا ما يمرر لا عقمنا كبر تراي خلانه فدي كويل خمسي واسناني نتاي دي أول أنت كم يجيكم يوم توصل لكم أول كعنكف كنكف فوق الدنيا أبلب بخم زنبرة إيشي أبزاغ يا أحمد درا زنبركة أبلب بخم زنبركة أو تخياها سلطنة وفنتا قرب ولا حدي أي أحمد درا دربي خمسي أبتان بلاي تعقبوا لكم
وحنت ما دار حزيركم علامكم حدي وتيام كبافم زوطويهم نسخون قابل بهم زنبره هجي اوصيهم اوصيهم هجي لكم هجي اوصيهم بلبهم زنبره تعاقبوا حتى ما دار لكم انا ابزع على مسحه يا رئيس كنير مجمل انت مغير دنقرنا عليتاونات رئيس سخون اسفلالي نغا عليتاونات راي كمان زي كونه زي سخون اسفلالي زبلن خلتا سوا خباس نغير هو كم زغزابير سي انت زدلني يوس كم روبوت بقى دليتو اسو زبلو طراي كم نغبر كم نحسب جيب فطرناكم خاله كم يكونن اسو تخبابير كمنبار مشالو مسخون يكون سب تخبابير كمنبار يزامن انا ود ورده كم هايله جرامش يبيلكم حازله ماشي كم انا نافتانا يجيتاچو منقد خاطو عبقلقللو أتوان جن أبقلقلال بايزوي بتعمز كابز جرمن نجر تايديو كل التسومون هاوني أخو هميل نيرو شعي أمنا كل التسومون ده ما شابيلنا لك على تشعتن ديو قال نسو تمرج ومالتي كاب تشعت قال جميرو زحل فورحي إهو سالس هاي سومون وسيخو حنتي تنبيت كيت بحال كيت صحف من إنتان كم زي تنبيت قطر قال على كيت صحف سالس هاي سومون وسيخو أنا هالو تقولي بتوسعي زي تعيب كونن حمومي وبك أسبزي بك أنا نزوم استمرت كو رأسهم نابل مكرو مركب جميرنا أنت الشاب عجبك يا الشاب ندو أنت زي تقاليسنايو جديف كصيق كله جديف لنا تزي تقاليسنايو صبوك سرع كله قصلو ليلنا أنت زي دقيفنايو ناب حدا قخناتينا إزينا تي إمن الترح خي مسلكم حزبوا بالنسيزة ترين لهم كم تقدم عيكون كون عزي مالتي أكالتي سنس كعزول اللي تقاليسه نغير يو زي تختله نغير يو زي تقالسه سب حزب موصيو يتاچو كو حق خانير كهم زكو ينيرو صراحه نغرنا خلا هم زهت بالكل خان تنصر حل نيرنا كو زي ما احنا نزبل سب انت اي نيرو انت تحسد كاكون وعلو يوصكو يزلو كمزي كو ينيرو كماي نيرو يسرح نيرو نعدو انكرا سرحتنيا خوين يغلغل نيرو نعدي واغا نيرو تقاليسو شو متواهبو يسرح نيرو بقى يسرح المسوبلك يا خما خان ود خما خان زامسولو تاكيوم ساوهكم ما غديفو مص نيرو كو يو ددحري انتاي نيرو رغصنيا اي حجتهم سبات وي نسو كو طعي نيرو امكلها طعي كو نيرو نسو ودي تغاغينا اميلوم خا نسا غلب تبيلكا خمزي كو نيرو انتاي نيرو تايري لك ابدحري خيدنا خا اي تزاربك اي سعابك غديفو نابسرح اتي نسو بقى حجد عمل زلو عمل مس مغنزيو زور نابزي مص حزن زلمبر انا سريحه ودي اس حزي تزولهم زنورك حق منبارو نسوم تانا فيل زغور زنوركو فيل كغور خلو دراما مرعي يتحس سرحي ماشي زي عون يناغر الله لا تبع عرضي انت قني اي تقرطمن ود ورده غنان هالوي بروتست غورلو تعاتر بحرزي انت قنيا اي تقرطمن نمن كم استزربه تقال يفلطون بسرعه يفلطون رغصنيا ازوم سبات بقى شغرالو يميلكم الله زي غوز ازي بتعم حيال صحاف نيرو غبر هوت بايكدا يزبال بتعمي غوبز زخونه سب نعو استبهل قالي بايزوي منالوات تليهم بزحت سبات السمعت قال زي يفلطوا ويم شباك إلا كادريش تقرطمن مزدباله سباي مالتي حجي خا تمثل الكا نابنت نمنيو تحديرا يتقرطمن الشيء اياني تعتر بحري تقرطم تازي تقرطمن منين من تخويني يقرطم من تخويني زي يقرطم انتم سب ابيت يغزيو بزح غزي رينا بزح غزي فتشنا بزح غزي الشاب بزح غزي ريهم دا الشاب بزح غزي فتشكمو الشاب بزح غزي ريهم سلسته سمنكو ورحي غنا ايكو الشاب بزح غزي خوينو مالت معز ريهم معز فتشكمو اب سلسته ورح بزح غزي اي مالت دي راي تحسطو بزيكو اني بزح غزي فتني حاسوتي يزونو علو ناي استنتينا انا يود ورد نغر ماشي كدعيو خديعيو كدع تግራይ يمحدرن ህዝብ ትግራይ يمحدرن ወንጀል ሰሪሕዩ ወንጀለኛ ህዝብ ትግራይ يمحدرن ወንጀል ሰሪሕዩ እሺ እንታይ ሰርሐ ይውረደልና ዝኾነ ታሪኽ የዘኪረ ባይዞይ ዝኾነ ሰብሲ አቦና ዲንቀቲልና እስር ቤት አትዩ ይባሃል ሕጆኦም ሰዓተወ ንእሽትለይ ትብሎ ነገር ተለካ ፍርድ ቤት ሓታቲ ድሕሪ ኩሉት ወንጀል ከም ዝፈጸሞ አረጋጊጹ እሞ ነት ገበን መቃለል ዝኸውን እሽደይ ትብሎ ነገር እንተሊካ ኢልወስ አቦይና ደይን ሞታት ስለ ዝኾኑ ርእይተ ይገበረለይ ኢሊ ይባሃል ማለት እዩ ርእይተ ይገበረለይ ባዕል ዝቆተሎ ማለት እዩ እሞ ርእይተ ደይገበር እሞ ዘይከድዕ ሰብ ካሊእ ክምልስ رايا وخزارو يوم يلنيرو خلت صوون نعون كوردو يميلو بقى كوردو يا برغزنيا بقى سلازي زخونه يكون بزي يقدس
قوم ينايزهم سبات زيهم حمام اللهم أي تعيون أي صريون بقى إيجينست زخونة سبحيس كموجع قوم يو صراحتهم تقولي ولا خير قصلوا من قدي شرق يقولوا لكم يلو لو أم جزء يخونوا لكم يا زمنا أنا بوجني بتعمي تجرم ولا زود داعي تنسخاتكم تجرمكم كم سمعهم مرقص إني أسكي أنا صريت أتلقكم زي كم زي تطول نسخاتكم كأ قدروا لكم لكم يزيد اللي بريتوا ملقع لو أم كنا خونوا لكم يا زمنا شو دحنا قنيوتها تصبونك يسمعنا good light نحن حضرت حواتي ما نطيب